السلام علیکم۔ قاسم جوڑے، ڈڈ وشے، بروبرے۔ حال شکر، تو حالاں بدے، تو مرچاں گندگ نہ بے فٹبالی سرا۔ ما مرچاں فٹبالی الگ داتا، ما ٹک ٹاک بنانگا یا فیس بک بنانگا یا کاروباری ما چالو کتا، تو صحیح نہ؟ من تی فلم گندگا نہ، تی فلم کئے چارگے؟ 50,000 ٹک ٹاک توکا چارگ بیگیں، لکھ فیس بک توکا۔ لکھ مردم تی فلم چارگا یا؟ دروگ بندگا یا؟ منا باور نہ کن۔ تی پیج کئے چلائینگا ایں؟ گپار رند۔ برے منا پیش دار تی ٹک ٹاک، فیس بک۔ پیش دارا۔ برے بر پیش دار۔ اے تئی فلم لکھ لکھ مردم چارگا ایں۔ صحیح گپے گپ نبی، برے متر ثابت کنا پیش دار۔ ما اڑے درسی فیس بک، ٹک ٹاک چارت نہ ترا منا گندا۔ یا لکھ مر برے، برے گپار کر۔ جا من برگا ہے تو۔ ترا گپار رند کرا برگا، ادا باغا نشتا۔ ارا کشتی کنٹگا باغا ہے۔ او تو بچار تو گندے۔ ہاں، برے، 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 برے۔ برے اے قاسم ءِ شاٹا چاراں چچکا چارتا اے فلم۔ اڑے شی کلام بجن شی مرچاں فلم ہچ دیما روگا نا، من یلا من شی بدل کنا دگہ ہیروئے بزیرانگو۔ شی مرچاں فلم ہچ دیما نہ رواں، ٹک ٹاک نہ رواں، فیس بک انچو کم مردم چارتگاں۔ شی من نزیرانگو دگہ ہیروئے چاراں۔ لڈ وشے برابرے۔ لڈے برابرے وشے شما۔ اشے، ہاں۔ منی ٹک ٹاک ءَ فیس بک ءَ بچار چے سمجھائیں۔ بھائی قاسم گوشگا کہ ما فلم کنگا ہے نا، ٹک ٹاک ءَ، فیس بک ءَ، منا منی فرینڈ ہمچو باز نا کہ لکھ و 2 لکھ تک سرا۔ ہاں۔ او من تی فلم آؤ گندگا نا۔ ہاں۔ شی برے گپا رند کر۔ ہاں۔ ہمائی آئیڈیا مطلب پیش دار۔ پیش دار۔ کجا ٹک ٹاک ءَ؟ ٹک ٹاک ءُ فیس بک ءَ دوینا منا ما بھروسہ نہ بیتا۔ ہاں۔ تو دروگ بند ہے، مطلب برے گپا رند کر را۔ ہاں۔ پیش دار۔ کجا ٹک ٹاک ءَ پیش دار؟ برے بچا چیز کا چارتا۔ ٹک ٹاک ءَ شی اے فلم زیادہ زیادہ چارتا دو مردما۔ ٹک ٹاک توکا۔ دو مردما؟ ہاں، ہاں۔ فیس بک ءَ پیش دار۔ فیس بک ءَ۔ پو فیس بک ءَ شی فلم درگا زیرو سرائیں۔ گپا گوشدار، انی مئے ملکا لین نہیں۔ ہاں۔ لین مسئلہ اے گپ ہو۔ مہربانی کا، مہربانی کا۔ روچا لین نہیں، شپا لین نہیں، لین کایاں شاں چارنتے۔ ہاں۔ بہانہ مکن، بہانہ مکن۔ ما رو من دے کار است۔ بلے من تی وامدار نہ یا، تو نہ چاہتا نہ چارتے گپے۔ من چارگا میں ٹیم اس کے چیز من تی وامدار ہونے پر تو انچو گپے پر من تی وامدار برو گڑا۔ شر وش، وش، وش۔ پورا وامدار۔ او نگبت سر، کمو دروگ بستیں، بگوشتیں، ای بازا چارتگ، ایشا بھروسہ نہ بیتا، ما ثابت واسطہ تی کرا آورتگ گوں۔ تو گڑا پیسرا من میسج کتیں بختاور، ما و نزانتگا۔ ما شپ روچ تئی واسطہ محنت کنگ آیاں نا، تئی ٹک ٹاک ءُ فیس بک واسطہ۔ ہاں۔ تو کم نہ کم من عزتی آئی دیما و بداتے نا۔ بختاور تو میسج من نہ کتگا، بچا دروگ من بندگ نزاناں۔ مارا پتا سمجھینتا کہ دروگ بے مبندے۔ نو ما حقیقتیں گپ جت، تو من پیسرا بگوشتے من انگا وڑی کتگا، تو من پیسرا حال نہ دا۔ اور اے حساب من گوں تو کار کت نہ کناں۔ تو مرچی منا بے عزت کو آئی دیما۔ اور ستم دروگ بہ بنداں۔ اور عزت منا بداتے شپ روچ کہ ما ایچو تئی سرا محنت کنگا آیاں تو۔ بابا بچا دروگ منی گوما نبی کائے گو من تی فلم بنائے نا، اگر دروگ باری کا اور برو تیرے اجازت ہے۔ دروگ کے نبی اور حقیقت نہیں۔ اور حقیقت نشار وش ہے اور برو۔ دروگ مت چلائیں، حقیقت جنت کے نہیں۔ اور نہیں، من چون کنا دروگ نبی۔ قاسم، اے گپا رند تو ناراض کو، بلکہ مسکرائی کتا، دل بھی مطمئن ہے، بری دوبارہ جستی کنا، بلکہ مسکرا کن، بال چکنا، چو مسکرائی کتا، بری رم پدا جستی کنا۔ مرچاں تو اے دورا بچا مہلوک چو ما پٹرول ءِ گو آس وڑا مہتلیں، انچکیں گپے جنے بن کناں۔ ما مزاکی کو زاری کو بتاور شو، بلے کیت ما زاناں ایشی پدا کے لازم۔ گپا رند۔ او۔ من پدا اتکگاں، من پاد لوگا برگانے پکا، ہمیچو مردما چارتا۔ بابا تو سادہ ہی ہے۔ ہاں۔ تئی ہریا ویڈیو ہے، 20 20 ہزار مردم تیرا فیس بک کا چاری۔ پکا؟ او 50 50 ہزار مردم تئی ویڈیو ٹک ٹاک کا چاری۔ ہاں۔ ترا قوما زرتا، تو سادہ ہی ہے، تر روچی مردگی گوں، تو کارے منی کرا کہ منی ویڈیو بچار چیچو کا چارتگاں۔ تو انو دوست دشمن نزانے زنا؟ ای بلے، ہاں۔ ای چہ پاداں چی منی دوست ایں، ہاں۔ سرا چی دشمن ایں۔ گڑا ما ہمیشی ءَ گوشاں نا، ہاں۔ تو ایوکا بتاور من جست بکن، روچی یکی کارے بانترے یکی کشان کن، بیا گوما فلم کن، منی پیج اشکا نندی۔ بتاور یہ چیز دلا میاں۔ ہاں۔ تئی ویڈیو سک چلگا۔ بلے چونے؟ تو انی گپ نہ کو۔ بلے۔ مچ دو آدے، مچ آدے ما شتا من اٹیک گرگا کو، او۔ گرگی کو۔ اٹیک اتر گرگی کو۔ ہاں۔ خدا مکن ترا اٹیک مگرا، من مذاق کتا۔ بلے تر دیگہ پچا اٹیک کجا سائیڈ اٹیک کاں؟ اٹیک، اٹیک توکا اٹیک کن۔ ہاں، من گنداں منی پشت نہ ایں، ہاں۔ اٹیک کت کملو من تئی کرا اتکا پدا شت۔ او، گندے کمو شی واشی، کمو شو اسپی تارتا۔ واشی۔